کراچی پولیس آفس ءَ ارش ءِ بابت ءَ پٹ ءُ پول برجاہ۔ ارش ءِ وہد ءَ سئیں چوکیاں اہلکار ساڑی نہ بوتگاں۔ ارش ءَ ہواریں سئیں ناشرکارانی پجار ہم بوتگ۔ ہما گاڑی ءِ سرا کہ ناشرکار اتکگاں، آ گاڑی صدر تھانہ ءَ قبضہ ءَ زورگ بوتگ۔ شہید بوتگیں اہلکارانی واستہ شہدا پیکج ءِ جار۔ کوئٹہ ءِ بازیں نادراہانی درمان نہادی بیگواہ، مہلوک درمانانی واستہ پریشانی۔ درمانانی نہاد گیش کنگ ءِ سرا ڈیڈ لاک ءِ سبب ءَ میڈیکل اسٹور ءَ جتائیں نادراہانی درمان مہلوک ءَ رسگ ءَ نہ انت۔ اے درمانانی تہا کینسر، شوگر، بلڈ پریشر، تپ ءُ اے دگہ نادراہی ءِ درمان نہادی نیست۔ ٹیچنگ اسپتال پنجگور ءَ بیگاہ ءُ شپ ءِ وہد ءَ ایمرجنسی وارڈ ءَ ڈاکٹر نہ بوگ ءِ سبب ءَ نادراہ پریشان اَنت۔ دور ءُ دراجیں دمگاں ہوار شہر ءِ تہا نادراہ وہدے ایمرجنسی صورت ءَ ٹیچنگ اسپتال پنجگور ءَ کایاں، آہانی ہچ وڑیں آسراتی نہ رسی۔ دوا ءُ درمان وتی جاہ ءَ، ڈاکٹر ہم موجود نہ اَنت۔ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال واشک ءِ جوڑ کنگ ءِ کار 10 سال گوزگ ءَ پد ہم ناسرجم۔ 2014 ءَ پی ایس ڈی پی ءِ 252 ملین کلدار ءِ لاگت ءَ واشک ءِ اسپتال ءِ کار بندات کنگ بوتگ، بلے کار سست رفتاری ءِ سبب ءَ سرجم نہ انت۔ چریشی سبب ءَ ڈی ایچ کیو واشک ماڑی ءَ چہ زبہر انت، چریشی سبب ءَ نادراہ جنجالانی آماچ انت۔ اوستہ محمد ءَ واٹر سپلائی اسکیم فیز 1 ءُ فیز 2 ءِ آپ ءِ سپلائی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان انت۔ دومی نیمگ ءَ پی ایچ ای ءِ اوستہ محمد ءِ بے پرواہی ءِ سبب ءَ مزنیں پائپ پروشت ءُ پروش انت۔ چریشی سبب ءَ بازیں دمگاں مہلوک ءَ آپ رسگ ءَ نہ انت۔ مہلوک گران نیادی ٹینکر ءِ سرا آپ زورگ ءَ لاچار انت۔ کوئٹہ بار ایسوسی ایشن ءِ راہشوناں گوشتگ کہ سرکار ءِ ناقص پالیسیانی سبب ءَ ملک تباہی ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ مہلوک ءِ واستہ دو وہد ءِ نان ءِ درگیجگ مشکل جوڑ بوتگ۔ حاکماں ہما کولبند گوں I am F ءَ کتگ انت، آئی ءِ مز مہلوک ءَ رسگ ءَ انت۔ I am F ءِ گوشگ ءِ سرا پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ لاڑکانہ ءِ شہید ذوالفقار علی بھٹو زرعی کالج ءِ نودربر بازیں جنجالانی آماچ انت۔ کالج ءِ لین ءِ لوڈ شیڈنگ، ٹرانسپورٹ ءُ نودربرانی واستہ بازیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ نودربرانی گوشگ انت کہ مارا ٹرانسپورٹ ءِ آسراتی دئیگ بوگ ءَ نہ انت، چریشی سبب ءَ ما کالج ءَ سر بوت نہ کنیں۔ حیدرآباد ءَ پیٹرول ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی ءَ پد ہمک چیز ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی، وردنی چیزانی نہاد آسمان ءِ سرا۔ دال، برنج، آٹ، مسالہ ءُ اے دگہ چیزانی نہاد لس مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ گوشت ءُ سبزی ءِ گران نہادی ءَ نوں مہلوک وارت کت نہ کنت۔ جیکب آباد ءَ ببر برادری ءِ پولیس ءِ ہلاف ءَ ہفت مردمانی کوش ءِ ہواریں ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گڑھی خیرو لنک روڈ ءِ سرا ٹائر مان داشتگ ءُ پولیس ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ترکیہ ءَ ہمک گرانیں وہد ءَ پاکستان ءِ ہمراہداری کتگ ءُ ترک صدر ءِ لوگ بانک ءَ پاکستان ءَ ہار ءِ اثرمندیں مردمانی واستہ فنڈ ریزنگ کتگ۔ ترکی ءِ مہلوک ترک صدر طیب اردوان ءِ سروکی ءَ زوت ءَ جنجالاں چہ در کاینت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ چیف الیکشن کمشنر ءَ نمدی نبشتہ کتگ۔ نمدی ءَ صدر ءِ گچین کاریانی بابت ءَ شور ءُ صلاح ءِ واستہ دیوان ءَ آہگ ءِ دعوت داتگ۔ صدر ءِ ماڑی ءِ پریس ونگ ءِ ردا صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ 20 فروری ءَ صدر ءِ ماڑی ءِ سیکشن 57 ءِ یک درچ ءَ گچین کاری ءِ شور ءُ صلاح ءِ واستہ دعوت داتگ۔ پنجاب ءِ پیسریگیں سروزیر پرویز الہی ءِ مبینہ آڈیو لیک ءِ سرا تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ ایف آئی اے ءَ پٹ ءُ پول کنگ ءِ اجازت داتگ۔ بنشون ءِ ردا ایف آئی اے ءَ اجازت رسگ ءَ پد آڈیو لیک ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ ایف آئی اے بنشون ءِ ردا ایف آئی اے ءَ اے مبینہ آڈیو لیک ءِ فورنسک کنائینگ ءِ فیصلہ کتگ۔ ملک ءَ 23 جنوری 2023 لین بریک ڈاؤن ءِ پٹ ءُ پولی رپورٹ تیار۔ وزیر مملکت برائے پیٹرولیم سینیٹر مصدق ملک ءِ سروکی ءَ کمیٹی ءَ رپورٹ تیار کتگ۔ بریک ڈاؤن ءِ رپورٹ ءِ 13 تاکدیمانی سرا ایں ءُ انکوائری رپورٹ بنجاہی کابینہ ءَ دیم دئیگ بوتگ۔